وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فرضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا ونبيا وبالقرآن العظيم والحديث قدوة وإماما وبأبي حنيفة رحمة الله تعالى عليه مذهبا ومسلكا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا لبحري لطفئ أبري بهاري كنت خاروس من لا أبداري زكاني جودي بادي خزاني كنت فرشي زمين دو بشاني بيا جامي رهاكم شرم ساري جسافو درد بشارا جداري تعالى الله به قيوم دانا توانا يديه وحرنا توانا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد سيدنا حضرات قرآن عظیم مبارک کی اللہ فرمائی جی جی مرد ما پیدا کری دی آو اللہ وی جند ما پیدا کری دی اللہ فرمائی جد دی جند سمقصد دی الذي خلق الموت والحياة الله أغبي نزير بمثل ذاتي موت وحياة پیدا کری دی مرگ پیدا کری دی اور زندگی اور جند پیدا کری دی لیبلوکم ایکم احسن عملا باب سر پہ دیوٹ کی سر لگی باب دا جن سر لگی گی اور دا مرک سر بنی لگی گی قرآن عظیم دا سے گران کتاب دے لیبلوکم ایکم احسن عملا عملہ چپتا سمان امتحان کی پدی جن کی دا سر پہ دا جن سر بلگی دا بدا موت سرا نہ لگے گی ایوکم احسن و عملہ چتاسو کم یو انسان خود عمل کوئی اللہ وی دا زندگی ما انسانان تدید پار ورکڑی دا زندگی دا دید پار دا جا اللہ ازمائیشو کی امتحانو کی جا کم یو انسان خکل عمل کی
కూలి విజయ మరుగురు తదాభేమ పద్దర్శకే మేషద పార چدالا پا جناب کی دا کم حیثیت نشتا بلکہ دا کیف حیثیت تی دا یہ منتقی تلپس دے خو خیر تاسو پی پویو میں انشاءاللہ دا اللہ پا جناب کی دا خکل عمل حیثیت تی دا دیر ندی وجنا اکابر لکلی دی چلمن استاس ندول سوکال مخ کی تیر شوی دی یو عالم لکلی دی من استاس نسل پاس دول سوکال مخ کی تیر شوی دی اللہ بھی لدی لیبلوکم ایوکم احسن عملا دا سید بلی لیبلوکم ایوکم ازید عملا دا سیند ویلی چتا سبان امتحانو کی پدی زندگی کی چکم یو دیر عمل کی دیر خبر خدا ندکڑی اور دانتے کی سر پی پدی زیکی ندی بلکہ قرآن شریف کی دیر زینہ لاغلے دی چکم یو انسان خکلی عمل کی دا سیند ویلی چی دیر کی عمل خکل قول پکار دی مثال پہ طور باندے یو سڑے شل رکات نپل گئی او غب ترقد رسول اللہ برابر ندید آمونزو یا غد ترقید رسول اللہ نے خبر ندید اور یاتین خبر دے سردہ پوئینا پا اکترے کموز نکئی مکد رسول اللہ دے ترکین خبر ندے دین تبا دے تاولی پا رسول اللہ پا ترکہ زان ندے پوئی کڑی دے ام ختم دے او کہ یو سڑے سرد پوئینا پا اغتر کا عمل نکین دے خسن تبا دے قرآن عزیم دو خبر خود لی دی منتا پسور دے پات حقی غیر المغدوب علیہم ولدوالی من لدے ترجمہ پا درس کے وائیو جداد بمیشتے کے ترجمہ یو علمہ کے کو اگر کبھی وہی تحقیق ملہ کو اگر پا دیوری کی دسار وہ بجون شروع کی گی تر یہی بجے پوری اگر بیاد رمضان پاخر کی چلا سے لس رجوزی اگر شل وزی پاتشین بیاد مازی ورد منز پوری بی دوری پلوی روزو کی دمنا ٹیم پہ منگا لگو نمنگا دعوائیو چیرا دا گمرائے اللہ را خودی رزیاتی دی او اللہ دلتا دوی لی دی اے دن سرات المستقیم دن اکام لاردا میں سورت پاتح حوانی مسلمانان خبر ندی غیر المغدوب علیہم والدوالین چدیم دا گمراہ خبیر لاری دی بخون دی اللہ دو بیلی دی دا گمراہ خبیشمار لاری دی او اللہ پاک دلتا سر پہ دو بیلی دی او حسر پہ دو کے کڑے دی تمہن تو خیالار دن اکان نیغلارا اسینی غلارا داد ترکیب پہ اعتبار باندی سی پت واقع شوئی دی یا بدل دی اسینی غلارا غیر المغدوب علیہم والدوالین چا دغنی غلارا دغزب کری شبی او دگمرا آنو نبغیر بی اصل کے عبارت دان چھ دی اے
اهدنا الصراط المستقيم صراط غير المغضوب عليهم ولا الضالين اهدنا الصراط المستقيم صراط غير المغضوب عليهم ولا الضالين من تأخى لار ميغا أغى لارا چدا كم كسان بان غزب كرشو دي داوي لارا ما كم كسان چو گمراشو دي داوي لارا ما داد دي گره مرده كم ملعان لجن گره مر نور دي ما آغا أصب ترجمه كي دور دو دا كتابون ما آغا بپوی جنا آغا تا غوك مقدا كي دي شجو گنانگار شه نو اس پکر کوا نو لا ریڈی رزیاتی دی خدای دولا ہری ہوئے نکتا سم سوچکو دو گمراہی دولا ہری دی درے میں پکی نشتا غیر المغدوب علیہم کی اغلار دا چ دا علم سر سر عمل نکی دا یہود دی علم اشتا دے او دا علم سر سر نیک عمل نکی رسول اللہ جناب محمد رسول اللہ خبی جنی چدا نبی آخر الزمان دے الموعود پہ تورات تے دا نبی آخر الزمان دے او صفت زمان پہ تورات کے راغل دے رسول اللہ خبی جند سرد علم نا گمرا چو اول الدالین اغا کسان دے چھ علمی نشتا سرے چھ تباکی گی پہ دو خبرو یا یہ علم شتا عملی پہ نشتا دے تباشو یا پہ علم نشتا دیم تباشو دوم تما دے بس بلا رشوے درے ماں پا دنیا کے با پیدا نکے قیامت پیشی درے ماں پا پیدا نشی در مرائے بلا ری دی یو سرے بی دپوی نا لگیا دے تباشو یو سر دپوی نا نا پرمان دے لداس وکار دے چھ در رسول اللہ مبارک اغا سنت ترے کبانے دو منزو کو دا دبور اکاتا دا اغا سری چے منزے پترے کدل رسول اللہ ندکڑے دا اغا سل رکاتا پا ثواب کے برابر ندی دا دبور اکاتا دا اغا سل رکاتا پا ثواب کے سوا دی پا دیکھے شک نشتا بشر ابن مفضل یا محدث کبیر دا زمانے دے دا امام بخاری دا استاد استاد دے تدوایا امام بخاری استاذ نہ دے دا استاذ استاذ دے چدا با کم سڑے ہو دبا پشوارو اس کے سلور سور اکاتا نپل کول پتر اکدا محمد رسول اللہ او عمر بر تمام عمر بے دا داود علیہ السلام مبارک روجے ساتھ لی یورز روجا یورز کو جا یورز روجا یورز کو جا مشران چھے کم عمل کر دے دا سکنی شکو لے زدی تاریانی یا خدا یا صلو سو رکات نپل اور بیا داوی چھے کم منزو دا بشر ابن مفضل مسلم دا پروایاتو ڈکتے بخاری پر ڈکتے مشرانو چھ سکڑی دیا گئی تو سک نش رسے دے رو رہا ما پا دیکھے قتل کو لو یوزے کی ملی دلی ہو چھ مشرانو صحابتان سے خلق تیر شو دے چھ دب بیت اللہ مبارک نے پلامبو تواب کرے رہے یا اللہ پلامبو تواب سنگا دے پس ما تحقیق کا تو بدا سے دمو مسئلے پزے ان کی ناس دی اور کتابوں نے دیر دی دا خدا پزل دے دلہ کور پو دی دلہ صلاح کو خوش آبوی بلکہ لازا پوی نما دا ٹکی بیامن دے دو چھ بیت اللہ مبارک ماندی اور عظیم سیلاب راغلی دا صحابو پا زمانہ کے بس تواب دا بیت اللہ بن شو ذکر چھے مسجد حرام پوری بولا روی برا برا مسجد حرام مبارک دیر چھت دے عبداللہ ابن زبیر را دے جامعی لا
لنگی وخ عورتی پٹکو دا بیت اللہ مبارک نے پلامبو کے تواب کو دا چاندے کڑی دا سیرا غاری تاچولی دا عبداللہ ابن زبیر زبیر ابن عوام پی جنی رو ردی دا زبیر ابن العوام مبارک زویدی دا اسما بنت ابی بکر مبارک زویدی دا اسما بی بی زویدی چا دا عاشی بی بی خور دا او پلار زبیر ابن العوام دی چا دا عشرو مبشرو ندی آغا اللہ سو کسانو کی دی چا دنیا کے و تذیر دا جنت ملو دی او زبیر ابن العوام دا محمد رسول اللہ دا ترو زویدی اولوی خاص بند دا رسول اللہ مبارک تیو دا خدای دی عبداللہ ابن زبیر دا یوی اب تی پا مقدار باندی جواب تا بیا باو خطی دو بیا بے پلا موکی تواب کو لی یا سیر غاری تا چولی دا پا دنیا پا مخت زمکی سوک دا سی ندی تیر شوی چی تواب دا بیت اللہ نا پلا موکی کری مشرام عبادات کری دی رو را نازا موت دا عبادت چی ری آگوی سراوا چی پا خدای قیمو کا سرخ کتا کچھ دا منگ سکو داوی علم پورتو عمل پورتو ماستا چو خدمت کے عرض کو چی علم و عمل دوان را پکار دی علم بم کہے عمل بم کہے عمل بم کل اترے قدر رسول اللہ مبارک کہے دق رسول اللہ مبارک پس روان شاہ ددا دبو کا بس کامیاب ہوئے عقبہ ابن عامر وئی رسول اللہ مبارک سر زمان ملاقات شواری عقبہ ابن عامر وئی صحابی دے پرون بخاری کی میں طالبان تو وی چ دے پمیسر باندے گورنر ہو اور بخاری کے سیو مسئلہ راغلی داغلی گبدہ دے اس دے تھی انکہ نشمہ کولی ند متعلق راغلی را جلیل القدر صحابی دی عقبہ ابن عامر وہ ماں در رسول اللہ مبارک لا سنی وہ میں وہ تی حضرت تاں تے وہ خبر کو ماں ویوایا رسول اللہ تو ویوایا دلتا بوحد برہ نرالا حضرت چھ دیس سوال کئی نو جواب ورکا خدا دے طرف نہ بلگیا رسول اللہ ویا رسول اللہ من نجاتو ویدہ خدا پیغمبر تانا دانتا پسکو نا چھ مسلمان باپ سخلا سیگی دے بپس سبانے کامیابی گی دے بپس خلاصی گی وی رسول اللہ ما تدری خبری اکڑی املک علیک لسانکا ولیسعکا بیتکا وکی علا خطیعتکا حدیث مبارک تھی مسند احمد بن حنبل مبارک کی راغل دے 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 کے زدہ ترمیزی نے لگیا نہیں ماں دا مسند احمد بن حنبل مبارک کتاب دے زبردست دا غلوان در رزق یو سوی دا مدینی من ہو رہے ہیں لولو مماوی پسو دے واقعیتو وی دا پاکستان پا دیر زر روپے باندی میں دیا کم آتا دیر جلد کتاب دے یو یو جلد دوم ردی وی ما تیوی چدا چکان رکان دا حدیث ترمیزی میں اوڑے دے خواغل لگ روڑے دے چھے او دادا چھے دا جب پا قابو کے اوسا دا دادا زان مملوک کاو تی مالک شاہ تی مالک شاہ او بین دادا ولی سعا کا بیتو کا دا پتنی تین دے دا دے پتنی چکل دا پتنی تین تیم راشی کور کے کیمہ بارت مروزا چا دا پتنی نا بچے بارت مروزا او درے مرتبہ موب کی علا خطیعت کا پخبل گناہو باندی اللہ تا وجارا توبو باسا ما تا رسول اللہ دا درے خبر اکڑے بیا ما در رسول اللہ لاس پر خودو
دوبارہ چدما ملاقات رسول اللہ مبارک سرو شو نبی پیغمبر علیہ السلام زما اللہ سنی وو ما دے وچ او پے ابن عامرہ تا تس خبر کو مچنی رہن کی دیرا حمدا وے ما وت وچ رسول اللہ مبارک ہو زما نور پلان دے پتہ قربانی استا خبر پے می شو کی رکھی او میں پاخر کی بہومت راشید رسول اللہ ترے کب اپری دی وے دا چھ بم شو کی وے دا چھ کار کوا چھ ار ما سوتن دسم لاستو پٹیم کی دا چھ وائے قل هو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنه والناس بادري وعلى سورتنا مبارك دري زلوايا چیر نکی عقبہ ابن عامرہ دے سر بک خیر تو دا جادو نہ پامانے دا بد نظر نہ بپامانے دا ہٹ پیل نہ بپامانے دا اچانک مرض نہ بپامانے دا پالج نہ بپامانے دا درے وار سورتنا درے کرتے وایا خدا سے بنوی چیو دے دلوی ابیا بل درے نجی رسول اللہ دا سندی بیلے رسول اللہ دا سی ندی بیلی درے والا ہوا ہے بیان درے والا ہوا ہے بیان درے والا ہوا ہے نا عبداللہ ابن خبیب پر روایت کی ددم چول خبر پکی نشتا انا عاشی بی بی مبارک پر روایت کی داری چدا سی بگی چھو تا بدن میں راک آگی مخی طرف تا اقبائی ابن عامر چدا ایر نکی اغوی چھے ماں پا دیو دری صورتوں عمل کری دے چھے عرش پا بموے آو چھے تب جن کے میں پر خود ندی بس صحابو پا دے نمبر وڑے دی ایوکم احسن عملا چھے کل عمل سوک کئی چھے بیائی پری ندی اقدر قصرے کئی بے بیاز در رسول اللہ جداشم پا درے مزل بیاز ماں در رسول اللہ سرم ملاقات ہو وی ما در رسول اللہ سنی ہوا ما وطوی چھتا خدای پیغمبرہ ما تا پٹولو کی اچھت عملو خیا پٹولو عملو کی اچھت عمل لاتو خیا وی ما تا دی سل من قطعکا و آتوی من حرمکا و عفو عم من ظلمکا آغم دری دی دا بلن دری دی دام دری دی وی عقبہ ابن عمیر تانت خبر کون عقبہ ابن عامر میں یو دایات لرا اگر چاہ سر رسول رحمی کٹ کوا چتا سر رسول رحمی کٹ کئی چتا سر اخبر ولی کٹ کئی تو سر اخبر ولی کوا چتا محروم کئی او تا تسشے ندر کئی تو تور کوا او چبتا باند ظلم کی نمافی و تکوا دا لوئی مقام چا صحابہ گٹو پا دخا دا رسول اللہ پا دے مینہ باندے دا حضرت پا دخا شدید محبت باندے شیخ جنید بغدادی سید الطائفہ دا اولیاء سردار و توئی سید الطائفہ شیخ جنید بغدادی توئی دے دیر طاقتور پالوان شیخ جنید بغدادی چیو دے پالوان انسان روستم دا زمانی ہو اولوی پالوان باچائی وقت مامیشہ دا پارداوی چی دے چارو پر دو پا کشتے کی اغلب از عظیم نامر کو ما چی تول مر بے کافی وی اغلب چاند شرا پر دو لی
لوسری ہو کمزور ہو بیمار ہو مری ہو بیمار مو کمزوری مو ڈماما والے کی دل او دا اعلان وسر کی دو چھے جنہیں چاروں پر دو کنا اغلب دن گئی نام مرکو دا سلی ہوئی چھے رہا زمان دے بیدے بچوں یو رز روٹے بھی سلور رز یو پینزر رز یو نہیں یہ دے شے دے پالوان تک بڑے تھا وہ روزم اکور والا ہوا تو بے چھے نیک بختا دا غد یو لاسم تا نہیں دے یبی گتی ون تا قطا کی نشتہ دا تا تکے ہو دان ملکائے وینا صاحب زدم راگیو باچا تے وی زد سرا زبا دے را پر دوں باچا ہوتوی ذات سے زانت پیدا بوا آگل استا پشان لس کسان تیچی جوڑی گیا غیر پیو لاس را سملولی دی تت چاہیے وینا صاحب زو وردم آبی بس لبا کبوڑی وردم وی سیدہ روز مقرر شد دنیا مخلوق را گئی کورسے پرتی دی باچا ورکانی دولت پیناس دی نہ کچھ تیز ہے یوں کری دی شیخ جنید بغدادی رو گتا ادا سڑی امت رو گتا کمزوری دی خلق و پوری خان دی نو شیخ جنید بغدادی و طبیب ادا سے کارو کہا تا مالا پا پردول مرادا لبا بلسک برای شپری دا اگو طبیب نسل لا سے ورکڑی دی ویتال دردن پا پردول ویمات یو پٹی اقوک کیا دا خلق خلی لناس دی ورطوی دارت ویمان زد محمد رسول اللہ پالوات کیا ما زد رسول اللہ مبارک الواد ما زد سید ما دا حسن سے مبارک پالوات کیا ما او زد من دا یبی رز بوڑے زمان دا بچو بی دا سلور پیزو رزو نی دا قسی چغیرات ویم مات دا محمد رسول اللہ مبارک پا دے نصب دا دے نصب خیالو ساتا مات زان رو پر دبا زمان با پی کارو شی بس پا کبری ورغی شیخ جنید بغدادی فتا زان دو اردو دی پس ینکی خو کی ناستو وی مان رو پر دو باچا بیچی دانا دا منظور بیان ورشای بیچ ورے لبیا وی رو پر دو باچان ویدان دا منظور ابی بیان ورشای پدریم زلی شیخ جنید صاحب رو پر دو او اغل اینام ورکو سم اینام ورکو او باچان دا شیخ جنید نا خپشو کور تا چلالو نخپل بی بی او خپلوان و تبی وی زان دو بی عزتا کو دون کمزوری سریتا زان دو بی عزتا کو اچھا تے غلق نکو پا اخلاس کار کرے پا اخلاس شپچی رالکن او دوشو محمد رسول اللہ پا خوب کیوں لی دو وی جنید تا زمان دا نصب خیالو ساتا زمان دا نصب دیا دبو کو وی زان اللہ تعالی پی سلو کلا چتا پنو یو اولیو کی والی پا برکت زمان دا نصب مطلع عرض کہو چھ سوک کامیاب شوی دی در رسول اللہ نے کامیاب دی وآخر دعوان الحمد للہ رب العالمین صلی اللہ علیہ حضور توائی چھ تم تد آسمان راضی نبیانے